ايد وحده يا الكربالون سيد ابليس يقيل اللي فيها راح نهزوته لكشكول ونغني وغنية مسميها. كانوا اجريسيف اكثر منا، كانوا حاضرين، ممكن بيجريوا برشا اليوم. هذيك ممكن الحاجه اللي عملت الفارق اليوم. كما قلت لك النجم الساحلي معناها عملنا التوج بالبطوله في نفس الملعب، ربحناهم كيف في سوسه 3 بلاش. اليوم خسرنا هذيك الكره، نهار عندك نهار عند غيرك. كما قلت لك النجم الساحلي اليوم الاوبجيكتيف الاول نتاعو اللي هو معناها الشامبيونز ليج، ان شاء الله نكملوا فيه من غير ما ندخلوا حاجه كبيره وسيء ونوليو حتى في نخرج من الشامبيونز ليج. لا كاو خسرنا لا غالب، هذيك الكره فيها ربح فيها خساره. نمشيو عندنا كما قلت لك الشامبيونز ليج ان شاء الله باش نحطوا فيها كل ما عندنا. Est-ce que vous avez certains regrets sur certains choix? Non, sur certains choix non, parce qu'on avait fait quand même une équipe pour défendre, pour bien défendre. On connaissait la difficulté de venir ici et tout. Donc on pensait mieux défendre que ça ce soir, tout simplement. Quand vous prenez 2 buts sur coup de pied arrêté, après j'ai pas vu non plus l'Espérance dominer le match outrageusement en première mi-temps. Très peu d'occasions de but, un match très âpre. Mais par contre j'ai vu beaucoup de volonté de leur part, beaucoup de volonté dans les duels, et c'est là-dessus qu'ils nous ont dominés. C'est pas vraiment dans le jeu.